اخبار کي ٿورو پڙهڻ جو مزو ئي پنهنجو هوندو آهي. ٽي وي تي ۽ اهو جيڪا اها هيئن هيئن ٽچ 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 موبائل ان جو مزو ئي ڪونه هوندو آهي. اخبار جا ته مزا ئي پنهنجا آهن. پهرين خبر جيڪا آهي اها ٿو ڏسان. ڪڪڙن جي ميل تي جهيڙو ٿي پيو. ڪڪڙن جي ميل تي جهيڙو ٿي پيو. ڪڪڙ هڪڙي هڪڙي ٺوڙهي ۽ گنجي خفتيء کي ڪڪڙ سمجهي انهي ٽڪڙ تي کڙ هنئي. زخمي ٿي پيو. انهيء کان پوء فساد مچي ويو. ڪڪڙ ته هڪڙي پاسي پاڻ ۾ ڪوڪڙي وڙهي پيا معنيٰ خفتي وڙهي پيا. انهيء کان پوء وري ڇا ڌيان طلب مان کجوران مسمات، نه مون کي ڪنهن ڀڄايو آ، نه ڪنهن مون کي برغلايو آ. مان پنهنجي هسي خوشيء سان هن سان. السلام عليڪم. وعليڪم السلام ڏاڏا ڏاڏا هليا وي ڏاڏا وي وي وي. شابس اٿئي ڀا. ها بابا. شابس اٿئي. ويهڻ جي صلاح ته ڪئي. ڏاڏا چشمو لڳل اٿئي نه. ها. پوء ڏسين ٿو ته مان ڇا ٿو ڪيان. اخبار وٺو پڙهان. پڙهان يا بند ڪيان. اخبار پڙهين نه پڙهين تنهنجي مرضي پر ڳالهه ٻڌ. جي. هي وه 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 هي وڏو رنگ آ. ها. ها بابا هي وڏو رنگ اٿئي. هائو. هي سڀ رنگ وارا ماڻهو اٿئي. ها. هاء هاء اديب. ها. شاعر. هائو. ڏاها. هائو. ڏات ڌڻي. هائو. واه واه فلسفي. ها. اهڙا ماڻهو ههڙي تقريب ۾ اچن. اڄ ڇا جي تقريب آ؟ اڄ جشن آ جشن. واه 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 جهڙي ڀلي تقريب تهڙا ڀلا ماڻهو. ها ها دادا صحيح ٿو چئين. ڳالهه ٻڌ ڳالهه ٻڌ. يار مان سڃاڻان ٿو واهه جا ماڻهو واه واه. دادا ها. پهرين مون کان شروع ڪر. ڇا؟ سڃاڻپ. سڃاڻپ؟ مان ڪير آهيان؟ ها با تون ڏي خبر ڇا ڪندو هين؟ مان؟ ها. مان في الحال واندو آهيان. الائي مون ٻڌو واپڊا ۾ هين. او کنڀي تان ڪرڻ کان پوء مان ڳالهه ڪنهن سان ڪيان ئي ڪونه ٿو. واندو آهيان ڇورا رکيا اٿم. اهي هلن ٿا پيا. پگهار ته ڏيندا اٿئي نه. ها؟ پگهار ته ڏيندا اٿئي نه با. پگهار مون کي ڏيندا آهن، ڇوڪرن کي ڪميشن ڏيندو آهيان. ها. وڏي وڏي نوڪري اٿئي بابا. تنهنجي به بجلي فري ته پاڙي وارن جي به فري. ها سڀ فري آ، سڀ فري آ. ابا ڳالهه ٻڌ. اهو جيڪو همراهه ويٺو آ نه اڇن شهپرن سان. اڇن شهپرن سان؟ ها ها مان سڃاڻانس ٿو. ها ويٺو آ، ويٺو آ. انهيء جو نالو. انهيء جو نالو. تابش بخاري. تابش. تا. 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 تا تا. توئي توئي سان يا تي سان؟ تابش بخاري. تي سان توئي سان؟ بابا ڳالهه ٻڌ. بخار ٿي پيس، تڪليف ٿي پيس، تپ ٿي پيس، ويو ڊاڪٽر وٽ. ها. ها ڊاڪٽر کي چئي ته بابا مون کي وڏي تڪليف آ. ابا ڪهڙي تڪليف اٿئي؟ چي مان تپي صفا ٽانڊو ٿي ويو هان ۽ بخار به ڏاڍو اٿم. چي نالو ڇا اٿئي؟ چي تابش بخاري. چي جهڙو نالو اوڙي تڪليف. الله! ڊاڪٽرن کي به خبر هاڻي پئي ٿي. ڀلا ٻي ڳالهه ٻڌ. جي ابا. بابا مون ٻڌو. جي ابا. احمد خان مدهوش. هائو. ڀلوڙ شاعر. ها. اسان جي ٻوليء جو ڀلوڙ شاعر. جي جي. ڇا؟ احمد خان مدهوش. احمد خان مدهوش. ها، جنهن چيو سر لڳي سهڻي سڄڻ کي سر لڳي. سر لڳي يا 9 انچي يا فٽ واري. ڇا چيو هئين سر لڳي يا سر لڳي. الاء سر الاء سر مون کي زير زبر جي خبر نٿي پئي گهڻو پڙهيل آهيان نه. اهي ماڻهو ڪيئن پيا چون ته گذاري ويو آ. ڪير؟ ماڻهو چون پيا گذاري ويو آ. او سائين کي گذاري عرصو ٿي ويو آ. نه نه چريا آهن. ها. بتال ٿي ويا آهن. ها. بابا سائين جيرو آ. سائين جيرو آ. سائين جيرو آ ماڻهو ڀليا آهن. هڪڙو منٽ مان چشمي کي سڌو ڪيان. ها. سائين جيرو آ. ها سائين تا جيرو آ. ڪهڙو سائين؟ احمد خان مدهوش. احمد خان مدهوش سائين جيرو آ. ها. الله! پوء هي خبر ڪيئن هلايون؟ بابا هاڻي مان توکي ڏيکاريان. ڇا ڏيکاريندين؟ احمد خان مدهوش. ها. هو ڪنڊ ۾ ويٺو اٿئي ٽوپيء سان. ڪٿي آ؟ هوڏي. ادا ٿورو پري ٿي اماڻا ڏسي ڇانورو آ. هه. صفا فوٽو ڪاپي آ نه. هه فوٽو ڪاپي آ اصلي ڪاپي ته ناهي نه. باقي هن جا ڪم ٻيا ها هن جا ٻيا اٿئي. ها اهو فرق آهي. ڏس نه ڏاڏا ڳالهه ٻڌ. ڪمن تي نه وڃ. پوء گهڙي کان پوء مان به تنهن جا ڪم کوليندس. هاڻي ڏاڏا ڳالهه ٻڌ. ها. تو به گهڻا سوال ڪيا. هڪڙو منٽ مون کي ڏاڏا ڇڏ نه. ڇا ٿيو؟ چنبڙي ويو آهين يا. هاڻي ڳالهه ٻڌ. ڏاڏا مان هڪڙا سوال ٿو ڪيان. ها. ڏاڏا هي جيڪا چوندا ته ڪاري ٻوڏ آئي هئي. ها. آئي هئي؟ ها آئي هئي. توهان ڏٺي هئي؟ ها اسان ڏٺي هئي. ها. ها. اڇا ڪالرا آئي هئي ڪالرا. ڪالرا آئي هئي. آئي هئي. ها انهي ۾ ته توهان ڄائو نه ڀاء. ٻڌ بابا اڳتي هلون. ها. انهي کان پوء ماتا به آئي هئي ماتا. ماتا به آئي. ٻيو ڪهڙيون بيماريون آيون ۽ هاڻ هاڻ سڄر سڄر بيماري آئي هئي اها ڇا چوندا هئا ان کي؟ پوء تون ڳالهه ٻڌ ته سهي نه. بابا موٽائيندين ڇا؟ ها مان ڳالهه ٿو ڪيان نه. ايتريون بيماريون آيون، ٻوڏون آيون، ڏاڏا تون نه موئين. واڙي واهه، واڙي واهه با، جان ڇٽي پئي ها. پٽڪا ٻڌرائي ڇڏيئي جيرن کي مئل ٿو ڪرين، مئلن کي جيرو ٿو ڪرين، گهڙي کان پوء الائي ڇا ڪندين. بابا ڳالهه ٻڌ نه. صفا انهي جهڙا نه مان هاڻي نه ٻڌندس تنهنجي ڳالهه. پهرين منهنجي عزت ڪر. چڱو ڳالهه ٻڌ. ها. ڪلهه ويس مان هيڏي پيٽرول پمپ تي. سو پيٽرول پمپ واري کان پڇيم، ادا ڳالهه ٻڌ، هي پيٽرول تنهنجو غريب گهڻا ٿا وٺن يا امير؟ غريب وٽ وڌ ۾ ٿي آهي اسڪوٽر زاهد شاهه وانگر، ته پوء اهو ڇا وٺندو پيٽرول؟ مون چيو پوء رڙيون غريب ڇو ٿا ڪن؟ رڙيون هو ڪن نه مهانگو ٿو ٿئي ته. هيڏو هو ٿا وٺن، 90% امير ٿا وٺن ته پوء اهي رڙيون ڪن نه. ڏاڏا! چيائين نه بابا اها ڳالهه ناهي، مسئلو اهو آهي ته جيڪي امير وٺن ٿا نه اهي وٺن ٿا پرچيء تي ۽ غريب وٺن ٿا پئسن تي. ڳالهه. ٻڌ ٻڌ تنهنجي ڳالهه گهر ۾ ڪير ڪونه ٿو ٻڌي ها جو منهنجي ڳاٽي ۾ اچي لڳو آن. ڀلا ڳالهه ڪر. اخبار رهجي وئي آ. ها ڇا رهجي ويو اٿئي؟ اخبار نه توهان ڳالهه شروع ڪيو. نه نه رهجي ڇا ويو اٿئي؟ باقي رهيو آ ڪارو منهن جو ٿيندو اڌ ڪلاڪ کان پوء. بابا ڳالهه ٻڌ نه. ٿورو زياڻو ٿي. ڇا ها سامهون ڏس نه سائين اظهر شاهه ويٺو اٿئي. سائين. سائين اظهر شاهه. سائين اظهر شاهه. ها ڊاڪٽر جي ڊگري، پروفيسر جي ڊگري. ڊاڪٽر جي ڊگري. ها صاحب ڪتاب. ها ها هڪڙو منٽ. ۽ وڏو. نه نه هڪڙي ڳالهه ڏاڏا ڳالهه ته ٻڌ نه ڀلا. ڊاڪٽر آ ته منهنجو به ته هڪڙو عرض آ نه. مان ڊاڪٽر کي پنهنجي ڏسيان يا طبيعت منهنجي خراب آ. اهو ڊاڪٽر ناهي نه تون سمجهه ڳالهه کي علم جو ڊاڪٽر آ. علم جو؟ ڏاڍو ڀلو ماڻهو آ بس هڪڙي ڳالهه اٿس تقرير ڪندو آ رٻڙ وانگر ڇڪيندو آ. ٻڌي ڇو جو بابا مواد آهي نه. تقرير ڪندو آ ته رٻڙ وانگر ڇڪيندو آ. ڇو جو مواد آهي نه جنهن وٽ نه هوندو اهو ڇا ڇڪيندو. توهان تعريف سائين جي ٿا ڪيو يا هو ڪيوس ٿا جيڪا ڪبي آ. بابا هاڻي ڳالهه ٻڌ نه هيس ڳالهه ٻڌ هاڻي مان توسان ڪهڙي ويهي ڳالهه ڪيان توکي ڳالهه سمجهه ۾ ڏاڏا هن دور ۾ ڏاڏا توکي هن دور ۾ هتي نه هجڻ کپي ها موت جو فرشتو لڳي ٿو توکان مس ٿي ويو آ يا تون هن کان مس ٿي ويو آهين مئي مس مس ٿي ويا آهيو. هاڻي ڳالهه ٻڌ تون اخبار پڙهه مان هلائين ٿو. هين ڪرسي اوئي هي هي هيڏي هيڏي هيڏي. ڪاڏي؟ ڳالهه ته ٻڌ هي ڪرسي کڻ ٿو وڃين خير آ؟ اڙي چريو هين ڇا؟ چريو هين ڇا؟ چريا هن دور ۾ جنهن کي ڪرسي ملي آ ان کي ڇڏي آ ڇا؟ پري هٽ.